أنا اسمي عيسة عبدو. أبويا أنا توفى عننا، فبدك أنا كيسا عندي قايلة كل سنتين عشان كان يفهم فيها، ما أنا أعرفه كا. أبويا أنا اسمه عبد اليرعان نياتي لا le 13 décembre, le 12 décembre 53 à Tula. Oui, quand le militaire charge en chef. Quand le militaire charge en chef. Et moi, je suis Rabbani, là, j'ai daté, ou mon bouillon. Il y a eu le cas de Rabbani. Agriac, agribat, yakisabat, il y a aïe, je m'en dis, mais je suis là. ديانا قاع ديانا توفى مازال صغير جو الكناريا ما عندي مشكلة قاع عقب ياك سمعت بعد بويانا كاتن وحدة ما زين عندي يعني لا قد جيت مع صاحباتي كبر مني انا شويه غير باتي لا من دار من اسرته قالت لي انا احنا انا قال ممكن تلقى ابوك وكاتب ابوك ما تسال قالت لي انا ابوه ما تسال وانا سمع جوك وكمان قلت له ابوي انا ما تسال وين توفى ذا كيف نترر با عقب يا تسلت بهم كاسيت كان في كاسيتات يمكن قديم يجي يقولوا الناس كانوا كاتمة لأن جدات سنتي عجيب لا تنفك يوم صورت قاتني أنا هاي الكاسر يقول بوك بر بوك توفى كاتمة شورينا عنده خوف الحمد لله و هو يعني قام عثر أبويا أنا قام عندي قلت لي ما أنا أعرف أبويا يعني. كان يكسى عند الله سنتين وهو قام عشان كذا تكاربا نحن نطلب للدولة C'est à dire qu'on appelle le jugement, la justice. Elle est adélée, voilà. Bon, il y a le bar. Nous sommes dans n'importe quel pays. Il y a un jour où il y a un jugement qui est un jugement. Il y a un jugement. Après, il y a le jugement. Moi, oui, c'est le premier détail. Pour vous, les quatre bonnes. يلا باي راجعوه يا عبدلو كنافل جيجما يقولي ليش كاتبتو هما سمعت ساسة دعم دودو نحن مولدهم ما عندنا شقلة ما عندنا شيء ميم لي زيتيد ما هو شيء نورمال قرايتنا نحن ما هو سي با بيان باسكو انا بيردي نحن بونو